Bismillah wa salatu wassalam ala rasulillah. Alors mes chers candidats, on se voit aujourd'hui pour continuer notre travail et notre cursus. صافي هنايا ميلا ولا غير سي فريمون سي لا سويت لوجيك تاع لي لوسون بريسيدونت. يعني اذا ما شفتش لي فيديو بريسيدونت يعني سي انيتيل داسيستي هذه لا فيديو. لازم دائما تشوفوا لي فيديو تاوعي اللي فاتوا باش هكذا تعرفوا واش رانا نديرو دركا، باسكو انا ولا راني في تسلسل منطقي وداخل في الباك 100%. اوكين فيديو ما هي خارجه من الباك، كامل داخلين في الباك. يعني سيو كيفاش تشوفوا معايا. بون هنايا رايحين نبداو نديرو لا براتيك تاعنا. on va appliquer, on va essayer de je vais vous aider aujourd'hui à réussir un compte rendu objectif. يعني ملي قريب للتلميذ ماهوش اللي يدير البروف يديرو هو ومن بعد يعرف يديرو غير هو ويعرف يصحو غير هو، والتلميذ مسكين يوقع يولي ضحيه ما يعرفش مسكين يدير والو. انا ندير لكم حاجه بسيطه وقريبه لكم وصحيحه وتدو فيها علامه ان شاء الله ممتازة إذا عرفتوا كيفاش طبقوا. Bon, on va entourer le titre comme d'habitude et on va entourer les alinéas qui précèdent les paragraphes. يعني هذو الفراغات وراحين نيميروتيوهم بيان سور هكذا باش ما ننساوش. لازم تكتب الحواس تاوعك كامل يكونوا حاضرين. هذا اكزامان فينال وعنده أهمية كبيرة، ما تستهزاش به باش هو ثاني موش راح يستهزا بك. قال المراصص تاعك دايما في يدك وانتيا بحذر وتكتب باش ما تنساش، باسكو له التلميذ راه يدبدب. لازم له شويه تركيز وشويه هاد الحوايج. والله غير هذو دي زاكتيفيتي دو كونسونطراسيون اكثر منهم حاجه واحده اخرى. دونك ندوروا هكذا. هذا سي لوتور عنده لو نون لو برينون ها هو. لو كوريي هاو دايما هذا لو كوريي هذا سوا يكون اونتر بارونتيز سوا يكون اونتر غيومي. المهم مكتوب بالكاركتير واحد اخر، وهذه لا دات دو بوبليكاسيون. ولا ما عرفتش ما تكتبوش، المهم ما تكتبش غلط احسن من اللي تكتب ما عرفتش باللي هذا لوتر ما تكتبش اكريبار صوتيها نورمال. المهم ما تكتبش غلط. اذا كنت متاكد اكتب، ما كنتش متاكد ما تكتبش. المهم الخطا هو اللي يشهد عليك اكثر من اللي ما تكتبش. نروحو دوكا نبداو راح نشوفوا نقراو نديرو لا ليكتور تاعنا. حنا راح نديرو كونط روندو اوبجيكتيف. راح نعاونو رواحنا بقداش من حاجه. نعاونو رواحنا بالكيستيونير تاع الباك، وراح نعاونو رواحنا بالبلون تاعنا. وهو باغ اكزومبل كان نص طويل نتوما ركزوا اكثر على الاشياء اللي يحوس عليها، ومن بعد كي يعطي لكم لي كاستيون نتوما ماهيش في الاجوبه، ماشي الاجوبه اللي تكتبوهم في الكونط روندو. نتوما باغ اكزومبل هضر لكم على ليبوك، تقدر تغلط في الجواب بصح ما تغلطش في هذه اللي لا فراز هذه ماكش راح تغلط فيها كي تحطها كيما راهي. المهم انايا نروح المرحله الثانيه تاع البلون تاعي، نهزو هذه لا فراز ونحطها. برك شوفوا كاين هنا مي هنايا لازم تكون علاقه. الا كان هذه بعيده على مي لازم نشوفوا واش هو العلاقه بيناتهم باش نديروا مش نروحوا نكتبوا جمله في الشرق ومن بعد نديروا مي اسكو عندها علاقه مع هذه ولا عندها مع لا فراز اللي قبلها. نسيو كيفاش لازم نفهموا. لكن عندها مع هذه اوكي هذا اكل يتنحى، لكن ما عندهاش علاقه سيو نخطفوا كلمه ولا اون فراز اللي تكون عندها علاقه مع هذه. ومن بعد صافي هذه دوزيام. ومن بعد لا كانت مش كامله نزيدوا لها ها هي ورا هذه اور هذه. ومن بعد هنا شوفوا يبدا كيفاش يخاطب. ها شوفوا جابيل دونك هنا لي فيرب بيرفورماتيف ها هم. المهم راح نقراو هذو كامل. راني درتهم لكم دروس وما كانش من هذيك تاع غير دير تحضر غير لاناليز دان تكست. لازم لك شويه دروس باش تدي علامه ممتازه. يعني كيما قلت لكم هذه سي اون سويت لوجيك تاع لي لوسون بريسيدونت. راح نبدا ندير لكم لا ليكتور تاعنا. برك جوست جانسيست بور سو كي يخلطوا هذوك يعني اللي ينساو الاسطر. دير صبعك هنا ودير قلم رصاص هنايا. كي تخلص من هذه دير هنا وتروح هكذا، ومن بعد دير هنا وتروح هكذا. ان شاء الله الفكره تكون وصلت.
Alors, appel du directeur de l'UNESCO. Nous vivons une époque porteuse de graves incertitudes et d'immenses espoirs, une époque où toutes les nations du monde se trouvent pour la première fois réunies dans un même réseau de rapports réciproques. Désormais, leurs destins sont devenus interdépendants et les moyens scientifiques et techniques dont elles disposent pourraient leur permettre de résoudre la plupart de leurs problèmes et les plus urgents. Mais il faudrait pour cela qu'elles unissent leur volonté et conjuguent leurs efforts dans la perspective d'un avenir commun. Il faudrait en d'autres termes que l'humanité puisse passer de l'interdépendance à la solidarité. La pratique de la solidarité exige de chacun de nous une disponibilité permanente à l'autre, à celui qui, si loin qu'il soit, demeure toujours et doit demeurer notre prochain. Or, la solidarité ne se décrète pas, elle se vit. Une des tâches fondamentales de l'UNESCO est de la rendre présente et efficace, car seule la solidarité peut tisser un réseau d'amitié capable de relier les uns aux autres à travers cités, pays et continents, les peuples et les personnes. J'appelle donc aujourd'hui chacun d'entre vous à participer à une campagne de solidarité dans le cadre du courrier de l'UNESCO. Vous qui êtes lecteur du courrier de l'UNESCO, pensez à cet inconnu, votre frère, qui, du fait de ses conditions d'existence, se sont souvent étrangers à vous et auquel le courrier de l'UNESCO peut faire découvrir tout ce qui vous rapproche et vous unit. Offrez-lui un abonnement et contribuez ainsi à l'effort que l'UNESCO entreprend pour la paix et l'amitié entre les hommes. Alors, nous pourrons faire grâce à vous du courrier de l'UNESCO, le courrier de la solidarité. Nous avons d'après Amadou Matar Mbo, courrier de l'UNESCO février 1984. Bon, هنايا كاين تلاميذ دي فوا هذه لا بارتي تكون شويه صعيبه، الفوكابولير تاعها يكون شويه كومبلكس. واش راح نديرو دائما كي ما تفهموش نص راح نروحوا للاخر. هو كي شغل هنايا جابيل دونك chacun d'entre vous à participer à une campagne de solidarité. هو راه يدعونا يقولنا ارواحوا بارتيسيبيو في لا كومباني دو سوليداريتي. واش معناتها؟ لو تيم تاعنا هو لا سوليداريتي، يعني معناتها المشكل تاعنا باللي ما عندناش لا سوليداريتي. ها هو راهي علاش يقول لك بكري ارواح من الاخر، يعني ها هو منا بلو سامبل يعني دائما تستعملوا الذكاء نتاعكم قد ما تقدروا. دوكا راح نبداو نديرو لابليكاسيون تاعنا تاع لو كونط روندو. الوغ نبداو لا براتيك تاعنا سور بلاس. جبت لكم انا لي موديل. دائما هزوا موديل واحد، راني نهضر على التلاميذ اللي ما عندهمش دي كاباسيتي لينغويستيك، يحفظوا واحد يديروا برك كيما هذا لو تكست اون كور ديكزاميناسيون اي سون تيتر، اللي يشوفوا رواحهم قادرين ويعرفوا باللي هذا il s'agit d'un texte exhortatif ولا il s'agit par exemple d'un débat ولا il s'agit d'un texte historique. هنايا يقدر يبدا بصح هكذا يخاف يغلط، يفيتي شويه باسكو بزاف تلاميذ يبداو بالخطا، يشوفوا باغ اكزومبل تيم هيستوريك يروح يكتب il s'agit d'un texte historique وهو texte exhortatif. يعني سي malheureux de commencer tout un texte par une faute، يعني وهكذا تروح لك بيتمون لا نوت. سيومت انا يعني ما نحبش هذه الطريقه، نتوما دبروا ريسانكم. كاين بزاف تلاميذ يحبوا هذه الطريقه وانا ما نحبش نيكزيجي عليهم ما يديروش يحب. المهم انا نصيحه نعطيها لك وانت دبر راسك. دون سيت ارتيكل انتيتولي، يعني في هذا المقال، علاه مقال باسكو هنايا اسمه تكست، ها وراه مقال باسكو كشغل ميساج ولا كشغل المهم سي ان ميساج ماهوش تكست، يعني بصح تقدروا ديروا تكست ما كانش مشكل. دون سيت ارتيكل انتيتولي، دون سيت ارتيكل سون تيتر، لكن سون تيتر تكتبوا هذه. لو تكست اون كور ديكزاميناسيون برون كوم تيتر، لو تكست اون كور ديكزاميناسيون اي سون تيتر. تيري دو رولوفي دو، يعني مستخرج من، تخيروا وحده من هذا النص الذي نحن بصدد يعني قراءته ولا إكزاميني. يعني باغي لو، ظهر لو، لكان لو جور، اون لكان لاني. اللي يشوف روحو يغلط مام يشوف لو جور وهذاك يكتب غير لاني ويكتب اون، هذا ما كان.
publier le publier en. لكن هو يحب غير موالف يدير اون ينحي هذوك لو جور و لو موا ويكتب ديريكتومون لاني ما فيها والو. il comporte ها شحال من باراغراف il contient شحال من باراغراف. خيرت لكم انا هذو كاين كومبوزي دو كاين يكونستيتوي دو كاين ما نحبش هذوك اللي فيهم بزاف فيهم دو بريبوزيسيون لو فيرب و اتر ومن بعد يبدا يغلط وينسى دي فوا هذه ودي فوا هذه. المهم انا خيرت لكم هذو السامبل ديروا هذو السامبل. L'auteur parle dans son texte, dans son écrit d'un thème important qui ها وراه ولا l'auteur parle de l'auteur اللي ما يحبوش يكثروا بزاف l'auteur parle de. هو المهم برك ما تغلطش. هذا شد موديل واحد ودير عليه لا ديكتي حتى تكتبوا صحيح. développement l'auteur montre d'abord هذه الاولى يعني في لوتور يورينا من الاول ومن بعد لوتور كومونسون بروميي باغ نو مونطري كو خير هذه ولا هذه ولا لوتور مونطر دابور كو يعني راح نهضروا على لو كونستا نيجاتيف هذيك على الحاله باردون اللي مش مليحه هذيك اللي وصلوا ليها. il ajoute que يضيف selon lui il convient de على حسابه هو من الأحسن أنه هكذا. il voit que il juge que يعني راهو يشوف باللي راهو يلجوج يعني يحكم بأن كيش راه يشوف باللي هنا لكان هو إيجابي تقولوا il reste optimiste et tente de persuader sur la nécessité de plus verbe في l'infinitif. enfin il rappelle les يعني راهو ليك ينادي les وينهم les français ولا les peuples le peuple algérien ولا les algériens ولا l'état ولا il invite il exhorte il afin de ديروا il invite ولا il rappelle les français afin de pour que هو ينادي الناس على جال بهدف ها وتحطوا وحده من هذو وتكملوا. عندنا لا كونكلوزيون تاعنا لوتور دون سون تكست فو وتحطوا لا فيزيت تاعنا هو veut argumenter pour faire réagir sur ou là pour établir la solidarité ou là pour par exemple pour instaurer la solidarité. L'auteur veut à travers son texte inviter son destinataire afin de donc نروح نبداو ها وراه. Dans cet article intitulé معنون appel du directeur de l'UNESCO tiré du courrier de l'UNESCO راهي من تحتها publié en 1984 كيما قلت لكم ما درتش لو mois de février ما درتش درت en 1984. L'émetteur Amadou Matar parle de شوفوا هنايا من الأحسن أنك تفرق بهذا لي غيومي هذو أنا ما نديروهمش بور ليستيتيك نو كي دير دو خير ما دير دو ولا دي ولا وفيها من بعد تغلط. دير برك دو وتحط لو تام تاعك كيما راه دائما دو وتحط هكذا ومن بعد تحط لو تام تاعك هكذا باش ما تغلطش. l'auteur commence en premier par exposer la situation défavorable هذه يعني بالطريقه نتاعي مي نتوما واش راح نديروا. l'auteur commence en premier par nous dire que nous vivons une époque porteuse de graves incertitudes حتى الريسيبروك حتى لهنا هو اللي راهو يقول dire par nous dire que هاني درتها لكم هنايا او par nous dire que nous vivons حتى لهنا ومن بعد راح نشوفوا لهنا مي اسكو تعكس هذه ولا تعكس صافي معليش مي il faudrait pour cela selon lui نديرو على حسابه هو نحيو هذه مي هذه il faudrait pour cela qu'elle unisse وين كال هذه ما نقدرش ندير كال وانا ما نعرفهمش كال unisse نحوسو وينها les nations il faudrait pour cela que les nations unissent les nations يعني الناس ولا المهم unissent leur volonté حتى الكومان ها حتى لهنا
ومن بعد راح نشوفوا il voit que la solidarité ne se نقدروا نديروا هنايا il voit que la pratique de la solidarité exige de chacun de nous une disponibilité permanente à l'autre. نقدروا نديروا هذه comme واش نقدروا نديروا هذه d'après lui نحيو or هذه la solidarité ne se décrète pas, elle se vit. ولا تحبوا ديروا هذه هاي راهي d'après lui la solidarité هاي راهي ne se décrète pas, elle se vit. وهي من الأحسن ديروا هذه خير ومن بعد راح من بعد نروحوا لهذه الديبي تاع هذا مش هذه وراهي لا هنايا or d'après lui la solidarité seule وراهي or la solidarité ne se décrète pas, elle se vit. D'après lui la solidarité جماعة استناو ما لقيتهاش seul petit c مرة هاي d'après lui seule la solidarité peut tisser un réseau d'amitié capable de relier les uns aux autres. ولا تقدروا ديروا d'après lui une des tâches fondamentales de لا ما ديروش هذه هي راهي مد في رأيه هنايا la solidarité peut tisser un réseau d'amitié capable de relier les uns aux autres. ومن بعد راح نديروا pour ce faire ولهذا الأمر ولا ديروا donc il invite tout le monde à contribuer à l'instauration de l'amitié et de la paix. منين جبناها donc il appelle aujourd'hui chacun d'entre vous à participer à une campagne de solidarité dans le cadre du courrier de l'UNESCO. هذا واش راح نديروا ومن بعد مع الاخر ديروا l'auteur veut à travers son texte lancer un appel afin بهدف instaurer يعني تأسيس هذه يحفظوها باش بالك تقدروا تستعملوها في afin d'instaurer la paix et la solidarité يعني الأمان ولا la solidarité التضامن. شوفوا قد ما راهو ساهل قد ما راه واعر يعني عندكم تستهزوا به هذو اللي الديتاي هذا الصغير هذا يكلفكم غالي. علاه ما تخدموش هكذا وتديو العلامه كامله كيما لي سيانتيفيك عندهم 6 كيما اللتر 7 كيما لي لونغ 8 عندهم لي لونغ برك اللي عندهم لو كونط روندو كريتيك. انا ان شاء الله كنت عاونتكم بزاف في هذه الطريقه هذه. نخليكم ونقول لكم بون شانس اي ا توت.